اتفرم موصي وندي زمردات هذه برهانو جلا رخيبهم زبلون سمعوا مسيلني ካልኦትውን ኣብ ማሕበራዊ ሚድያ ዝሪኦ ዘለኹ ብርሃኑ ጁላስ ረኺብዎም ኣብይ ኣሕመድ ምስ ተሓሰሞም ንበይኑ ግን ኣብይ ኣሕመድ ረኺብዎ ዝብሎ ውፅኡ ብርሃኑ ጁላ ኣይኮነን ረኺብዎም ኣብርሃም በላይ ረኺብዎ ኣብርሃም በላይ ረኺብዎ ጉዳይ ትግራይ ፖለቲካ ትግራይ መሪሕነት ትግራይ ወሪዱ በዓል ኣብርሃም ዝፃወትሉ ሜዳ ኮይኑ ኣብርሃም ዝበሃል ዝረግጾ ዘይፈልጥ ሓደ እንስሳ መጻወት ኮይኑ ማለት ናይ ትግራይ ጉዳይ እዚዩ ናይ ኣብርሃም ብቃዓት ኣይኮነን ናይ ኣብይ ኣሕመድ ብቃዓት እውን ኣይኮነን ስንፍና ናይ መሪሕነት ትግራይ ኣነ ኣብቲ ቦታ ንሱ እንተዝኾን እንታይ ክገብር እንታይ መገበርኩ ኢልኩም ሕሰቡ እንታይ መገበርኩም በዓል ኣብርሃም በላይ ክፃወትሉ በቃ ኣብይ ኣሕመድ ዘይረኸቦ ምስ ኣብርሃም በላይ ክረኽቡ ማለት ኣብርሃም በላይ ምንም እንታይ ኣለዎ እዚ برجس أبي أحمد زمدوم نبرهان بلاي نريدوان حسين نبرهان جولاني ناي تقرأي قد دايز كتاتو لزيمي أبراهام بلاي أمحارا خوينو أورومو خوينو ويكالي إثيوبيا خوينو قد داي تقرأي كتاتل تدان نهم توكم تدان نهم كم زي تقولون داولة نعوم زفرارح حلافي ناي تقرأي بعلو استشومه خوينو كأمة أمو ناي تقرأي قد داي بعل زي كقولو دلو كم رأينا العلي زحزن يلا صباح نقو واجا زخوفلو لي ولدو تقراي ازيو اركايف ناخونه زقمط ايو تحزنا مهرو زلنا تحزنا ردو زلنا حزبي اب حلونو زقمطو ايو صباح نقو ابراهام تقراي نختحمس اب تحميس نغنبر تمزاوالينا بزبن بخالي نخبلع اوكي حزبنا تمزاويلو مريتو تحديقو محدرو اون ودي قاسنا بعل ابراهام نختودق زغبر سب مخانو ولدو تግራይ ክርድኦ خللو እዚ ሒስካ ምጽናሕ ጽቡቕ صباح نقول نحنا قمتو ابي احمد زبلنا رسعت خوينا شورت ميموري خم زبلو كومو خوينا انت خيدنا نبعلنا اي صباح نقول واغا زخفللو بدل يفصم كم زل السب زي كن رايو ابراهام بلا يركبكم تدليكم كزي كونه كن انا خرخبكم يدلنا عقا طرح كن اخرخبك كايلو ابي احمد مسوده ابراهام رخيوا ابراهام زقلدلو مخانو بوليتيكا تግራይ كم تزولكم انا بتعمي زحزنني انت ايلوم كن ابراهام ناي قلان مسنون مينستري ناي قلاما اب قلاما بوتا زكايد ناي مسنو مينستر انت ايتو مالت حزيس دحننت ايكونه هاجر مرحي مختل تقلاي مينستر ايكونه انتهى ايتوناو امو نزيهم من انتهى كزاروم كنتهى كي يخفت ابراهام بلاي ريسنتلي نغيركم تيك توكرات اتكللنا بدن بنفلطم 100 شح اتيلهم الله كافت اكاونت بعل صدقان ون ززرر ولا زنو 100 شح يومل تግራይ ንምፍራስ تግራይ ንምብታን ይሰርሑ ካብ ዘለው ግለሰባት ሓደ ልኡኻት ብልጽግና ሓደ እዚዩ ህዝቡ ክፈልጦ ዘለዎ ብስረብ ሕልናና እውን ክንሕዞ ዘለና ክንሰርሓሉ እውን ዘለና 100 ሽሕ ይብሎ እከለ ክብል ክእል እየ ምናልባሽ ይምለሱ ደኾን ዞም ሰባት እዚኦም ኢለ እምበር ቲክቶከራት እውን ኣርቲስታት ዝነበራ ክልተ ሓንቲ ኳብ ጋዜጠኛነት እውን ነይራ እያ ተሓንቲ ግን ጋዜጠኛ እከለ ትበሃል ነዚኦም ሪሰንትሊ ንኻልኦት ብዙሓት እውን ሂቦም እዮም ዩቱበራት ሂቦም እዮም ካልኦት ሂቦም እዮም ንሚድያ ፈነወ ሚድያ እውን ሂቦም እዮም ግን ቶም ሪሰንትሊ ዝተዋሃቡ ንእከለ ዝበሃሉ ግን ኣብ ኢድና በፂሑ ስለ ዘሎ ባዕሉ ኣብርሃም በላይ ሰደደሎም እዮም ትፈልጡ ኢኹም አንቱም ተቐበልኩም ገሊኹም ዝረኸብኩምና يقنيهم نعاهم كنبل ونينا شم زي انتكس قال يهم جن بسمعوا من قد سمعنا كم زقبر زل سبي هو بلو كتمات التجراي بسلفن بنعبن كملا ازينو خواني ابراهام جنزب زغفل زل ازي زقبر ناي تجراي بلصقنا زبحال زمرح بلصقنا خم بلصقنا أبناء حوحات قداين أبناء فدرال منقص قداين عتيا نبرهام مدباس كم زجيرات حمس مالتي كيدهم كن رخيهم
رخيهم تايم تزاتيهم تنزولكم عن توين دي نمنتاي دايمو باجت ابي احمد قنيسولنا زي سددلنا نبرهام يقطرع وريدكم نابزي ختوردو بطعم يحزن تايدا ما جبركا سقات تكون بلوني انا نبرهام سلا باجت سلا نايت امت غداي سلا ندادي سلا شقط سلا ناي عفار زلو شفاتو سلا بريتوريا يوريا ابراهام تايتو تدو مدرادر تخا خيد درادركا حوحات كيداس ابراهام ازراري واخ بحالي يخل تاي لك انا سقاخ تولو الله واخ تولو وني تخلني رأي زبل امنه الله ابراهام استمدول مخنيات سنفل على المفتاري ابي احمد مدلاوس كعزود نسيز امن برغص عدمن سراويت تግራይ ንሱ خداله كله دقيس صبه سراويت يبلنا سراويتنا ون بغلصي تمالون كم زحبرناكم اندافلط صنحي بغلصي تمالون نزي نسمعكم يرناينا اندحرنا بحقي عين غبران زيا عين فصما انت بريتوريا انت يلم بسلام عين فصما انت يلم دقيسنا ينبر نحنا نبرتنا مريتنا اندات قرس اندات قرمه من داخدس قلنا عين رئن زبل نايت سراويتنا امنتي سراويت صقيل صبي يكون نساتهم اندات دالو نخدالو نبعل ابراهام غوتات ود غوتات كيدسكي غزي قتل تواهيلو تسديدو صقيلنا نرئ سباتكم زي كنا سراويتنا بمراحتهم نغيرومنا عدرا هلوكم زدلي كازيا وصخم سلطناهم متناهيكم قصروا سراويتكم ادالو حتنا بسلامه منقد زي ملس انت خوينو تعنتو ازوالكو وكن نا حيل خناتو مخاناون كله العالم ذل محبسات فلتنا له الى ذامنا عدمن سراويت تግራይ ኣብ ጎን ሰራዊት ትግራይ ኮይና እዚ ክባሃል ከሎ ከምዚ ኢሎም ከምዚ ናብ ክንደይ ሓሶት ናብ ክንደይ ደርጓዕጓዕ ዝኣቱ ደናቁር ኣለዉ እዮም ሓደ ቅኑዕ እኹል እዩ ንመዓት ደንቆሮ ጎቲቱ ከም መትረብ ኣኪቡ ክግሕጦም እኹል ኣብኡ ንፅናዕ ውዳበታትና ብፍላይ ናይ ኮሚኒቲ ማሕበራት እዚኦም ሓዙ ሰራዊት እንደግፎ እንታይ እዩ ዝብል ዘሎ ንበይኑ ትወፅሖ እኮ የብሉን ንበይኑ ትወፅሖ ነገር ስለ ዘላተ ኣይኮነን ከምዚ ዝብል ዘሎ نحنا مريتنا تقوريسو سقين بلن معراب تقراي حيزومنا وخصم نام مقاله وديهم بو غيرم نسمران مخادي كالي تأمر يبلن دليتهم نفولطينا دليتهم نفولطو تنكولم نفولطو ndahallena abgon سراويتنا خوينا انت زي تقاليسنا تايك مصخم زغل يردانا سراويت زيبللو ابي احمد بينو نسيو نسطر حيكون انت زدالو احنا ممكن ندالينا ግን نبعل ابراهام زمدبلو مخنيات انت ايو انت لكم نمدلاوي غزي زقتل زلو نسو بين زدالو إز مسلو تعد نداو دقت كم تخد جن أنا ورداني سراويت نمنتا يسقيلو قال ملا نبلندينا كاتل لو زيا قالتات ونبلندينا زدك أسا كم زلك عمكينا ننوح جزي أنت تسأني حبات راخي يموت إجنايت تجبره إجنايتنا نجبر زلنا كحسبه وتقدروا بزخنة رديت كريوه نلعل إجنايت نجبرينا زلنا نمبر كابانا نلعلي نتغنتات زردوه እንታይ እንተገር ካንታይ ይመጽእ ዝብል ወታደራዊ ሁነታት ዝርድእዎ በፖለቲካዊ ዓይኒ በቶ ኣነ ዝርድኦ ዓይኒ ጥራሕ ኣይኮነን በወታደራዊ መነጽሩን ይርኢዎ ንሱ ንኽርኢዎ ግን ኢግናይት ምግባር ወሳነ ስለ ዝኾነ ከም ንገብር ኢና እዚ ንሶም ከምኡ ንኽርኢዎ እንዳገበርና ድጋፍና ንሰራዊትና እንዳሃብና ታኹነታት ኣብይ ኣሕመድ ዝብል ላዕላ እምበር ኣብይ ኣሕመድ ዝድሕነላ ይኮነት ፋኖ ማዓት ዓወታት ሓፊስ እዩ ትማሊ ብቕድም ትማሊ ኣብ ሰፈራሊ ከባብታት ኦላ ከምኡ ይሓፈስ ኣሎ ኣብ ቤንሻንጉል ዳርጋ ፍርቀ ፋሪቕና ይእና ይብለልና ቤንሻንጉል ናጽነት ግንባር ጋምቤላ እውን ከምኡ ናይ ትግራይ ሓይሊ እዚአን ብደንብ ገይሩ ብሓያል ሚዛን እንዳመዘነ እንተኸይዱ እቲ ግዜ ቀረባ እዩ ተዓዲ ዓባይ ዓዲያ እንዳወደቐት ትኸድ ዘላ ዓዲያ ግን እንዳተበልዐት እንዳተባልዐት ኣብ ሕድሕድ ግንባር ትትኮስ ጥይት ዶላር እያ ኣብ ሕድሕድ ግንባር እትኸይድ ሎጂስቲክስ ዶላር እያ ዶላር ይዘፍስስ ዘሎ ካበይ ይመጽእ ካብታ ናይቲ ዓዲ ባጀት ትካላት እንዳተሸጣ እዩ ዝገዝኦ ዘሎ ከምኡ ገይሩ ዝኸይድ ዘሎ ዓዲ ፈተና ክኾነና ይኽእል ዶ እሞ ትግራይ ተኣክል ዓዲ ክኾነና ይኽእልን እንታይ እንተጌርና ናይ ውሽጥና
حادنا تصنيعنا أمجو حسنا أنت سريحنا أمجو حسنا أنت سريحنا عرسو مجيبو زحدر بتأميت زي موت هزبي أنت ترينا أنت هلينا هزبنا هم جرنا أنت حقنا نداد أنت سينا نداد إذا أطول من قدله كتبت لك من مارس يلا عدة أمبولانس نداد بمسأنا بوليد بحرس مغنيات كنت موجود يا ولا هسأنا تونكم زي أنا خيخونو ببين غيد من قدل لنا دفير كان تعاتي غايو تحانيقنا ينموتني اللي كان دحر دفير كعاتي غايو مغنيات كار يزنا أو تغيير كايو بميدياتات كان تنغير كايو دبلومات سون بدن بغيرهم انت صريح عملو نحنا كم زيغات تغرايون كم تغارون بابليك دبلوماسات انكرنا انت حيزنا دبلوماسي انا امباسادر كون يولين دبلوماسي ناي تغراي تسرح اغوليه بابليك دبلوماس ميدياتات ناي سودان ميدياتات ناي ايرترا ميدياتات ناي جيبوتي وصيلنا ون كالي علمون نخفلت زياتن حبيره اندحر سريحه مردعتا انت هيبين مردعتا انت هيبناني سلا تغراي انت فليتن سلا تخونتات تفليتن صقم يبلنا دبلوماسي بنا ادفوكاسي مسرح بميديا غير كاون كسرح قال بابليك ناونكم انت صريحو اتم محدارتنا وشتي ازيان فليطو حدنا تطناخير انت غيدو ابي احمد يله بعلنا توحد الناس مت ازخر زلو سنف حماساي اما اخل بحر خوينو دغيمو اندهلو سما اخل بحري زراطط عدد حرقص عدد زعمزع زخوني اكايدوهم زي احتردينا انت خيدنا فراسي بعلى ابراهام زقلو دول عينت هيوت كلونا يقول استوعلنا انت خيدنا زي انت تردينا فتصوم ندحري زين من السزبي كنا نقصل نخلينا مالتي لذي ابراهام يرغيوم برهان جولاي كونن ابراهام زرخول مخنياته ون مزناغ عمبر ابراهام قوم ነገር ከም ዘይውልሰብ ልኡኽ ባንዳ ምዃኑ አብይ አሕመድ ንፈልጠዩ ተዝልኡ ኾነ ስለዝኾነ ባንዳነቱ ልክዕ ናይ ባንዳነቱ ሚዛን ዝፈልጦ አብይ አሕመድ ምክንያቱ ተዝልኡ አብይ አሕመድ ስለዝኾነ ንሕና ንፈልጦ ኢና ابراهام ክፈትሕ ይኽእል ክበልዕ ይኽእል እዩ ናይ ትእምት ገንዘብ ከመይ ገሮ በሳቢስ ንፈልጦ ኢና حزون تناي تأمت تتحيزن دي تتحزن زبل خلق أن زغلس أبي أحمد مبر أبراهام سلة الزرارة ويكونن نبي أحمد بوين الزاري وصل إلى متزمل الله سبحانه حشوم نير تغالي أورد تقول فبعلو سلة زخانة تزاي كوين تايد أمويل كان نير كان دي خيل ولا تعد سخطي يقوم جور كالي يسرحهم جنا وش تقراي بقول نون مسكالوت حبير كات سر حلو صوم دخات التناخرلو من قد مكلت أفي هات صوم دو عباي مل سمخانة تري واوزي بعلى ابراهام زقلو دلا تግራይ كتلونا يبلا كابزو خنوص تمرحنت كاواتم زحاشو خوينو كركب خللو وي دحري ابراهام ون مس بانكي تزاراريوم كم ذاتري وازلهم كوميرشال بانك اوف ايثيوبيا يا اب كوميرشال بانك اوف ايثيوبيا خيدومس انتايم ابي احمد قلفو وزولم قلفومي قلفوم يوم ابي احمد لو قلم زولمون خلقلم يوم مسؤوم سلطة زرارو زفطرو ونقر يل لقا حمشاتو لهم ننقادو تقراي مجمع يتخون انتا ديسكشن زيا بيراو بانكس ننقد بانك هيبو وصل ازنبرا باجت تقراي مو بيراو بانك ملس اخبهال كله ازاز كله ننقد بانكون ملس انتن تقراي اتين زنبرا تواهيلو سلز ملسة مس نقد بانك خيدوم تزات يوم انتا يلو تخمسو تقول فزلا ابي حمد سلزخونه كم ذاتري واخلهم سلستيهم النيوبا سلستيهم عزاريهم ميم كالوتهم ون تحاويسهم وزنورون تريوهم اللهم زي مس نقد بانك انتايلهم عزراريهم تايلهم تزراريهم تبل ترينا يا كالي تأمري بالله بصر لو طون كتمس تغل نجار يكونتن لو تأتمس نرقصنيا منهم تمسو فايداس يلن مس نقد بانك تزراري وكا نقد بانك ب بيراو بانك تعزيزي إيتن جنزب مليسوان بيراو بانك ون بأبي أحمد تعزيزي إيتن جنزب مليسوان سلازي مسيهم بمزراب تفتحوا نجار يلن مس أبراهام بمزراب تمسألوت يلن أنا سئلنا يقوع إنساسايز مثلا نت أبراهام مغنياتو حنت نجار كنجركم يا أبراهام مس أبي أحمد نير تراخي دوبزنا ورلو كبر بريزيدنت إسحاق أفورقي
مسكور بريزيدنت مسكور تقلاي مينستر أبي أحمد ناولا إيخ بعافو إذا تنفس كوخ ناولا مال بعافو نا تنفسه كوخ ناولا زنقرنا زيهم كلتيهم بقى وديهم اتو سلام زي يدلي حزب غراخب زي يدلي كلتي حزب غراخب زي يدلي كير راخب ويانا زبحال قلنا ولا ناني دحر أبي أحمد إساياس المستواسو مس إساياس كون كسلام كبري يخلين كعيلنا لمعات كتحسب مس إساياس كون كتحسب يتخلين كعيلنا حزب تقراي مس حزب إرترا من الرخاب نبرها ما يقدسون نبرها ما يحقسون إساياس مس أبي أحمد من الرخاب جن بقى كور يلو نخلتي أمس أوعو كحسونا ممكن جمر بلو كم زوله إنسسا سب كوينوس لو تخمس يغلي تواهيلس نعو خيدم كزارو خلو كحافرون يرو كيدو ناو يرخواكم من كلهم كلو نعاخ رخوا كاخلي هو انت يلو نعو رخيبو اخله تملي سمن عدم مخل تا تግራይ ድሕሪ ሕዚ ኣብ ኢትዮጵያ ፈለኽ ኢላ ትኸይድ ትግራይ ክትህሉ ኣብ ተሓሳስባ እዚኦም ኢልኩም ተሓስቡ እንተኾንኩም ክተብልዑና ኢኹም ተተሓሳስባ ንሱ ከብልዓና ምስ ኢትዮጵያ ኮንካ ምስራሕ ኣይከኣልን ምስ ኢትዮጵያ ምንባር ኣይከኣልን ብሰላም ምፍልላይ ግን ሰላማዊ ዝኾነ ጉርብትና ክህልወና ከም ዝኽእልና ነገርና እዮም ክንከድክንከለና ንእሽተይ ምዃን ብዓዲ ምስ ኢትዮጵያ ክተወዳደራ ይትኽእልን ብስፍሓት مسفح هزوون بزح مخان ربح اللو تنابيب كات خيد انتخونك تنابيب كان دحر زي تخير كم إثيوبيا دحر تبال عقن حبير كامن بار نمت فاي تقفز للي سبيل تقرايون كوم كتقفي يبلان هزو غي يتقفع عد غي يتقفع كاب إثيوبيا كسي لغت نسأل كتكللو بزح حساب نكراخر ندينا حد زي أميدي أطرحوا بيلنا وصيناس تزاريبناس إلا نلقى إز مصلو وزحات سبات أيديا حيزو مصوم وانا أميدي أخمص إن دلن نكراخر يوليا نكراخر ونينا واسكع حزي مس إثيوبيا مخانس يربحنا يزولو ولا وحدات نتخون اللو دكتور جبريل يسوس ونكتري وادخل يوم سرو كاو إثيوبيا أنت نسيل ناس بس ما أب مالت بسم الله مالت ونكن نقول فلنا بس ما أب مالت بس ما أبو ولد منفذ قدس لك مصلاي فتاريخا مصوع نا إثيوبيا غير زحسب كندو زاكل زوردو سبات اللونا ግን ንሶም ወሰንተ ይኮኑ ህዝብና እንታይ ኢልና ኢና ክንወርዶ ዘለና ኣብ ደገ ይኹን ውሽጢ ምስፋሕ ጽቡቕ ነይሩ ኣብ ውሽጢ ዓባይ ሃገር ኣካልት ዓባይ ሃገር ኮንካ ምኻድ ጽቡቕ ነይሩ ትግራይን ተንካሎት ክልላትን ጥራሕተ ይኮነ ኤርትራውን ጅቡቲውን ኬንያውን ሶማሊያውን ዩጋንዳ ሩዋንዳ ተሓዊስካ ዓባይ ሃገር ሱዳን ሓዊስካ ዓባይ ሃገር ናይ ቀርን ኣፍሪካ ጌርካ ምስራት ጽቡቕ ነይሩ ግን ኣይከኣልን ምክንያቱ ኢትዮጵያ ይትረፍደንዐን ከተወሰኽን ተንካሎት ኣብ ኢትዮጵያ ባዕሉ ነንባዕሉ ክሰምር ዘይኽእል ክደማመፅ ዘይኽእል ሓይሊ ዋ ሓቢርና እኮ አንድነታችን ታዩ ልዩነታችን ውበታችን ነው እንዳበልና ናይ ብሔር ብሔረሰብ መዓልቲ ሕዳር 29 እንዳዘመርና ዓመት ሙሉ እውን ካሊእ ብሔር ብዝረኸብካዮ ናቱ ተመክሮ ክትሓትት ዚና ገበርና እኮ ፀኒሕና ኢና መፂና እኮ ኢና እዚና ገበረ ዝነበረ ምሳኻ ግን ናብ ኣራዊት ተቐይሩ ክበልዓካ ከሎ ካብ ምርኣይ ንላዕሊ ካሊእ መርትዕሉ ድዩ ኣየዋፅን ስለዚ ህዝብና ክነርድእ ከለና እዚ ነርዳእ እዩ ምስፋሕ ፅቡቕ ነይሩ ምዕባይ ጽቡቕ ነይሩ ግን ንእሽተይ ኮንካ ታዘላትካ መሬትካ ተኾለ ታሪኻዊ መሬትና ንምልስ ኣልዋሃ ምላሽ ለማልሞ ምላሽ ብኻሊእ እውን በቲውን ዘለና መሬት ኣምሊስና እታ ትግራይና ንምስረት ሕጂ ጥራሕ ንጎም መልስ ኣይኮነን ጎና ጎን ክንሪኦም ዝግባአና እንዳርኣና እንዳደልደልና ምጉሕስናና እንዳረጋገፅና እንተኸይድና ሃገርና ክንምስረት ንኽእል ኢና ዝብል ምርኣይ ይከኣል እዩ ለዚ በዚ ደረጃ ናይ በዓል ሩዋንዳ ናይ በዓል እስራኤል ናይ በዓል ሲንጋፖር ርኢኻ ኩንኮን ከም እንኽእል ጥራሕ ዘድልየና ሰናይ ምምሕዳር ነዚ ኩነታት ተረድእ ምምሕዳር እዩ ዘድልየና ንሱ ጌርና ክንቅፅል ንኽእል ዶ ኢልካ ህዝብኻ ምርዳእ ወሳኒ እዩ እዚኣ ንግበር ባህል እየ ካብቶም ዝተደራደሩሎም ዝተዘራረቡሎም ሓደ ኣብ ዓፋር ዘሎ ሽፍታ ዝምልከት እዩ ኣብ ሰቆጣ ዘሎ ሽፍታ ዝምልከት እዩ ኣብ ፀለምቲ ዘሎ ሽፍታ ዝምልከት እዩ
شوفاتو القولنا ندو قدف ندو البريتوريا يتكبر زولي توحيزهم مزخود مالتي نبي يحملون السايل وخون خليو تحدثي لي إزام كل قوة يملكم كتحسب بوصر بقدمون كم زبالة حيل نخمسرت أي فقدوا لنت بريتوريا أي فقدوا لنت راح يكونن ناي أجو ناي عفر حيلتات مساهم اللو مو أو تصوم زبلكو أو عيد زغربا نسينير سراويت كفريل ناخلو ننو على خبال عنا خير كله جنزب الداليو بحيال جنزب نبعل صادقان نبعل ودنطرو نتم كالوتهم بعل بربراخي بعل نقصون توسن حرقيتو من الصم بعل زود تبهال سويتي ازياتن اكيبو زيما اكيبو نزيهم بجنزب التاليلو تقراي كفرس يداليو كفرسو يخلن انت خيلو خالوت ون دافرسنا او وسد ننبعلنا خلنا قرنا قبال عنا يشون بوشوه كم زولو عبالي عخوار ان نمبر كفرسو لما يخلن تايدا اتا مدحانيتا اكايدا سراوي تقراي تعدم دولا شفتا كم تمزل أقوى شميت قال لا أفرق نقاش بعد كوارم 33 كورس لستك في سراويت نبري كوميساري يا حزل لنا البوتا مسعفر زداو ونا بوتا اينا زلنا بوانت زبوتا زي انصار ربح حزب تግራይ ዝተሰለፈ حيلي ዝደራጀው ዝነበረ ቦታ እዩ ካብዚ ቦታ ዝተበጊሱ ብዝተፈላለየ ግዜ ኣብ ሰራዊት ትግራይን ኣብ ህዝብ ትግራይን መጥቃዕታት ወይለ ትንኮሳታት ገይሩ ነይሩ ያው ነው አልቂጣና ያዝ ቦታ ሒዝና ያዘለና ሽፍታ حيلي በዋንነት በከባቢያዊነት እዩ ተደራጁ ካኡ በገንዘብ ተደሊሉ አንጻር ረብሓ ህዝብ ትግራይ ዝተሰለፈ حيلي እዩ ተኻብዚ ኻብዚ መጀመርያ ዝተፈላልየ ምድንጋራት ፈጢሩ ነይሩ እዩ ናይ ማን ዕላማ ዘለዎም መሲልዎ አጽጊዖም ነይሩ ሕብረተሰብ دحراي ግን ናራዮም ስከደት ዘሎ ተናቶም ትክክለ ተጨባጭ ድሌት ትግራይ ናብ ድሕሪት ምምላስ ከም ዝኾና ምስተረዶም ናይ ጸላይ ልኡኽ ተሸከሙ ምዃኖም ምስ ፈለጠ ያው ንሕና ተቦታ ምስተቋፀርናዮ ሕብረተሰቡን ደቀይ ሓቂፍና እዩ ዘሎ ተኽግበር ዝግብኦ ሓገዝ ይሕግዘና ኣሎ ከም ደጀን ዋጅራትን ራያ ዓዘውን ነስ ሰራዊት ዝገብርዎ ዘሎ ሓገዝ ከም ተጋዳላይ ከም ስግን ይፈቱ ጽቡቅ ይቕኒልና ነዞም ጀጋን እዚኦም ክብሪ ይብካ ዞም ጀጋን እዚኦም ዝኸድዎ ጉዕዞ ኩሉ ደጊፍካ ሕብረትካ ጽኒዕኻ ኣብዚ ኣደላዲልና ኢና ለውጥ ክነምጽእ ንኽእል ኣብይ ኣሕመድስ ነቶም ባዕሉ ዝሰርሖም ትግራይ ንኸፍርስ ዝወደቦም እሞ ከዓ ሓሻኽረ ኢኹም እንዳበለ ኣነ ይኮንኩን ዝብሎ ባዕሎም ቶም ተመለሱ ካብ ዓፋር ዝተመለሱ ንጉሱ ዝበሃል ኣቦይ ዝብልዎ ሓደ ኮሎኔል ከምኡ ሸፊቱ ዝኸደ ኢሉና ዝበልዎ እንዳነገሩና ዝነበሩ ሰሚዕኹም እዮም ሕብረተሰብ ተቐቢልዎም ነይሩ መጀመርያ መሲልዎ ድሓር ግን እንዳነፀጎም ይኸይዱ እዚኦም ዝተቆፃፀርናየ ሃዲሞም ከይዶም እዩ ዝብለና ዘሎ ዝተገራላይ ሰማዕኹሞ በዓል ንጉሱ በዓል በረባራኺ ተልእኮ ተዋሂብዎም በአብይ አሕመድ ሰራዊት እናታለሉ እናወሰዱ ሰራዊት ትግራይ ከፍርሱ ተወሰነ ደረጃ ምስ ወፅሕን እንባዕልና ክንባላዕ ክበልዑ ዝመፁ እዮም በረባራኺ ሰሚዕኹም ኢኹም ውዕል ፕሪቶሪያ ስሒብኩም ሰራዊት ትግራይ ዝተወሰነ ቦርደር ንኽጥሕስ ንዓና ንኽሕዝ ንዓኹም ንኽሕዝ ቦርደር ንኽጥሕስ ጌርኩም ውዕል ፕሪቶሪያ ፍሪሱ ኢልና ንኽነንጨብጨብ ጌርኩምና ዌልዳን ኢልዎ በረባራኺ እዚኣቶም ሕዝ ታሪኾም ጉድጓዶም ምስ ይኳዓት ደብስሩ ኣብ ትግራይ ብጸሊም ታሪኽ ብጸሊም ቀለም ኣብቲ ጸሊም መጽሓፍ ዝጽሓፉ ደይኮኑን ኣብ ጸሊም ታሪኽ ናይ ትግራይ ዝጽሓፉ ደይኮኑን በዓል ንጉሱ ንሕና ሓሻኽር ናይ ብልጽግና ኢና ኢሉና ኢሎም ቶም ተመለሱ ባዕሎም ሃይለ ዝብለኩም ኣይኮኑን ንጉስ ዝብለና ነበረስ ሓንቲኛ ኩሉ ግዜ ብጣዕሚ ተብህሉ ማለት እዩ ኣቶም ሰባት ሕልኽልኽ ትብሉ ኣለኹም ኣብ ማእኸል ኣትኹም ንፈልጠኩም ኢና ግዜ በዓለ ሓልያ ክተውፀኩም እያ ታትደዋውልዋ ዘለኹም እውን ኣብ ቆጥቋጥ ኮይንኩም ንፈልጥ ኢና ማን ምስ መን ከም ዝራኸብ ምዝዝ ዘቢና ክነውፀኩም ኢና ኢስራ ንዓክልና ፀሪና ትኸይድና
أنا قرني حنتنا يا بويس بتعامل يزقرمني ما زيني حنتي مالي ስለዚህ ያው ራህራህ መመተው ማለት لازم لك إحنا ስለዚህ ነበር ላይ አመና ላይ ሓደ ናይ ፊክ ሰራዊት ይፈና ሓናን ህዝብ ትግራይ እምበር ህዝብ ትግራይ ምስ ኮይኑ ትግራይ ክወቅዕ ሓይሊ ስለፍ ሓይሊ ዝህልውና ይመስለና ግጽኛ ተኸተለና ሓይሊ ይኸይል ዳዚ ትናቱ መተሐሳሰው ግን aftu ሞጁሉን ሪናይና ሓሽከር ኢና ኢሎም ናይ ብግልጽ በቃ ሓሽከር ናይ ፒፕ ኮይና ሓሽከር ናይ ብጽግና ኮይና ኢና ክንቅጽል ዘለና ለምንታይ ሓናስ ለቀየ ሓሪ ኾነን አሕና ለውጥ እንደሊልና ኢና መጀመሪያ ኸይና ነርና ለውጥ ግን ሶኢልካ ናይ ግለሰባት ናይ ቲክቶከራት ወይ ናይ ስተወሰነ አክቲቪስታት ናይ ባዕሎም ናይ ግለ ባይዘወይ ተስፋይ ዝበላውን ሓንተላ ናይ ባዕለይ ሰራዊት ኣለውን ኢሉ ሓናስ ናይ ግለሰብ ይኾና ናይ ህዝቢ ትግራይ እምበር ስለዚህ ንዚህና ዘይተቀበልናዮ ምስራአና ወዲያው ነው ዓድና ከምንመለስ ይገርና አለና ማለት ተመልከቱ እዚኦም በዓል ንጉስ ማለት ንሕና ሓሻኽር ብልጽግና ኢና ኢሎምና አሞጁል ጽሒፎም ሓሻኽር ብልጽግና ኢሎም ጽሒፎም ማለት ከምኡ ኢሎምና ኢሉ በረባራኺ بعيننا رأينا يو بإذننا ونسمعنا يو إحنا رأينا كم وزي جاغاني أغملوا نقع سحيبكم وعلى بريتوريا قد أحس قوركم مو نتديف ناتاتهم تقبلهم بعالقيتها شوكعة TDF وعلى بريتوريا تحيسوا 15 كيلومتر سلازعته ويو TDF ون مس سراويت عفار تحوابيرو نزوم بانداتات زيوم كاب عفار قحيفو خوصهم نزوم بانداتات زيوم كاب محرا قحيفو خوصهم زخولو اللي من قدي اني هو TDF نسو يسرح حزب تقراي TDF يدقف مريحنا تقراي ون ناي سراويت يقول ناي كالي حتتاتنا تقبره ناي هزو حتنا تقبره هزو التحبابيرو مريت يملس زي أننا سرحنا تا بريتوريا قنلا نداولنا نتقصلنا ونيخفأنا نبالي قالوا يسلتوا يتخكليو حقهم يهم يسلتوا بريتوريا نداولنا خنقصل قنت حنتي تا انكو مغنياتهم إلى زحاسب أنا بناتي رديت نابناي عالم محبرة سب كتقربنا تغل من قدتاتنا اسكا عن صرك كتتحزننا تغل من قدي بريتوريا سلازخونه ترحي نديبلوماسي جريب تكوننا تغل يازبل حساب سلازلوم ترحي لإزامن جين بوتزني هو بتحز قور وزلو عينت أكايدا بخوم يكونن بريتوريا فرسولو حدا خلتا سلسته بريتوريا فرسولو حدا خلتا سلسته ربعتنا والكان نقصركا انت خيدكا يفرسهم نيرو زياتهم يفرسهم اللو ويلنا عندنا قرنا صنحنا انا حزق عمل لي افريس ولو اوريدي خاوزن لعلخ نعقسي نخلينا بتولو لغزي تنتبلن زنور كاننا تملس مرعي يغلي حزقن بريتوريا خي فرسنا نوع البريتوريا زصابا الكاس لزوصخا بريتوريا اللويلي زحسب تمحبرسب بريتوريا يفرسلو حدا كلته سلسنا الكان نقصر كان تخيدكا كن سون دقصر يزغي افتمن اي مغلص واصاصوم افتني ادفوكيسي سرارحهم كله تناي دبلوماسي رخبهم يقالوا حجون كرم زلوا ولو نعنا كان عناس ددبيت زاكل ميديا ملا حزب تግራይ تلفزيون خفي تزريو ميديا ازيان انت بلنا دي حيش لهم ترادادي امنا خمزه يفلط لهم قال سبات او اكل ايه هو مردات اكلهم زباس لسغبر يولو يزارو يسمعي زير حزين لكم مرداتا بناي بعلنا محاور نرخبن مرداتا انبر مرداتا زينس يتقما يكون ايلو ميديا زي يفلطوا ميديا يفلطنو ميديا انت زفلطو ميديا تاتكو بتنتن زبلا ميديا تاتون اكبب بيلوم ميديا كونسل قصل له ويلوم تحبابرنا وزي تقالسيو نمننتكم ينخبرهم يتقالسوا يلوم كتوابع نيرهم ميديا كونسل اي ربحن كتولنا يدخلن بتكبار بعيني يزرعه هو انا سلازهم بعليون سلازهم كزمر حزنو حزي اكل توسن حرغواتو سلازهاوم صادقان توسن حرغواتو سلازهاوم نقل ميدياتات مو ساتهم جيص سلازخدو نز جيصون زخدن اندافرجكا ايخونن كوم عين تكايدا يوصانا سلازي اتاناي لومي حسيبيا زاتخو سمرايز غبرامو دحريركم نزاتكم اب يوتيوب تكتاتلنا نزلهم ون
مرد أتاوت كونكم كيدوم ودبا يكون سديدوم strategic leadership زبال تشعت سبات ناي ثلاثة ناي سراويت ثلاثة ناي حوحات ثلاثة ناي قمت فلتوا يوم دبرت يعني فلتوا مالتي indirectly سلازين سراويتو مرارحو حوحاتون دبرت يعني ون حوحاتوግዚያዊ ምሕዳር እውን ንግዚያዊ ምሕዳር ክነገር ይኽእል እዩ ገይሮም ሰሚዖም እዮም ብዝብል ኢና ንወስድ እምበር ከም ውድብ ኣይከዱን ተደራዳሪ እታ ውድብ ስለ ዝኾነት ተትኸይድ ፅቡቕ ነይሩ ኣይገበረቶን ታደሰ ቲሙ ሒዙ ይኸይዱ እዚኦም ሕወሓት እዮም ብስሩ እውን እከለ ከምዚ ይገብር ነይሩ እከለ ከምዚ ይገብር ነይሩ ክመፁ ነው ይደልዮምን ንኽልቲኦም ከምኡ ኢሉ ስለዚ በይንኻ ንዓይሉ ኣብይ ንታደሰ ከም ዘዛረቦ ሰለስቲኦም ግን አብርሃም በላይ የዛሪብዎ ብርሃኑ ጁላ ይኮነን አብርሃም በላይ የዛሪብዎም ብርሃኑ ጁላ ዝብል ኣብ ሚድያታት እውን ወፂ ስለ ዝረኣኹ እዩ እዚ ብደንቢ ጭቡጥ እየ ዝነግረኩም ዘለኹ አብርሃም በላይ የዛሪብዎ አብርሃም በላይ ድሕሪ ምዝራቡ ከምታ ዝረኣኹማ ናብ ንግዲ ባንክ እውን ከይዶም ብሓፈሻ ኣነቱ ዝርርብ እቲ ጉዕዞ ዝፈሸለ ጉዕዞ እየ ዝብሎ ምክንያቱ ንእከለ ይዛረብን ንእከለ ዘዛረብ እንተኢሉ ሓደጋ ኣትሎም እዩ ኣብ ማእኸሎም ኣብ መንጎ መፈላላይ ንክህሉ ፅዒሩ ንታደሰውን ዝኾነ ነገር ወጊኦም ክብል ከለኹስ ነጊሮም ሓስዮም ማለት እየ ሰዲዶም ክኾኑ ይኽእሉ እዮም ስለዚ ኣብ መንጎና ኣፈላላይ ንክህሉ ተጠቂሞምሉ ክኾኑ ይኽእሉ እዮም ፀላእቲ ዝብል እምነት እዩ ዘለኒ እዚ ይጠራጠርን ኣመሎም ንሱ ስርሖም ንሱ ስለ ዝኾነ እከለን ኣባኢስካ እከለን ኣጣቂስካ ምንባር ኢኹም ዝበልዎ ነፍሲ ረቦና መምህር ገብረ ኪዳን ከምኡ ገይሩ ሰዲድዎም ከም ዝኸውን ይጠራጠርን ግን ብጋንኡ ይከየድ ተባሂሉ ስትራቴጂክ ሊደርሽፕ ንጀምሮቱ ተቋሪፁ ዝነበረ ዋላ ንሶም ተደፍኡና ዝብል ውሳነ ክውስን ከሎ ኦኬ ሕወሓት ከም ውድብ መሪሓቶ ትኽኢድ ተዝብል መሓሸ ሕወሓት ዓባይ በቃ ከምዚ ፍሉይ ነገር ተኣምር ዝሰርሑ ገይረ ቆፂረዮም ከይመስለኩም እቶም ንፈልጦም እዩ ተነኣሰ ግን ከም ውድብ እንተስ ባሌማ ትልኣኮ እንተስ ዓለም ትልኣኮ እንተስ ነብርሃም ተኸስተ ትልኣኮ እንተስ መንጀሪ ነትኺድ እንተስ ደብረፅዮን ይኹን እንተስቶም ዝኸዱ ይኽኢሉ ሕወሓት ትልእኾም ተደራዳሪ ስለ ዝኾነት ተደራዳሪት ንዓነ ደራደር ፖለቲካሊ ዳያሎግ ንግበር ኢላ ሓቲታቶስ እምብለይሉ ዝብል ሪፖርት ክመፅእ ከሎ ኣብ ዓለም ክስማዕ ከሎ ተደማፅነት ኣለዎ ንሱ እየ ዝቆፅር ዘለኹ እምበር ታደሰ ከደ መን እዩ ኣማኒኤል ከደ ወይ ተኽላይ ከደ ወይ ፍስሓ ከደ ኣፈላላይ ኣለዎም ኢለ ይኮነ ተፈለየ ክእለት ዘለዎ ተፈለየ ዓቕሚ ዘለዎ ሰብ የለን ከደራደሩ እንተዝኾነ ሃይለ እንተዝኾነ ንዖም ኣይሰዶም ተደራደርቲ ኢላ 5-6 ይቕምጥ እንዳመፁ ሪፖርት እንዳገበሩ ንዓለም እውን ብደንቢ ብእንግሊዝኛን ካልኦት ቋንቋታት እናተዛረቡ ዝኸዱ ብቕዓት ዘለዎም ሰባት ሌትሰይ ኣምባሳደር ፍስሓ ኣምባሳደር ብርሃነ ዝዓይነቶም ሰባት እየ ዝምድብ ብዓለም ወዲ ባሌማ እውን ከምኡ ዝበሉ ዓበይቲ ሰባት ብዓለም እውን ፅቡቕቱ ናይ ፖለቲካ ናይ ኢትዮጵያን ናይ ትግራይን ዝፈልጦ እዩ እቶም መናእሰይ ኣብኡ ሕንፍፅ ኣቢልካ ልክዕ ከምቲ በዓል ዶክተር ፍስሓ ከይደሞ ዝነበሩ በዓል ኣማኒኤል እውን በዓል ተኽላይ እውን ካልኦቶም እውን መናእሰይ ሕንፍፅ ኣቢልካ ክትከይድ ትኽእል ኢኻ ከምታ ዝበልክዋ ሕወሓት ከም ውድብ ሒዛታ እንተትኾን ግን መጠቐመትና ንምንታይ እምብለይ ክብል ከለውን ዋ ንደራደር ኢላቶ ትውዕል እውን ተደራደሩ ዳያሎግ ገበሩ እዩ ዝብል ዳያሎግ እምብለይ ዝበለ ሰብ ንየልኩም ኣውዚ ኢልካ ንክተፍልጥ ይጠቕመና ነይሩ እዚኣ ዘይምርዳእ ሕወሓት እዚኣ ዘይምርድኦም እቶም መራሕቲ ኣይ ዶንት ኖ ከመይ ዓይነት ሕልና ከም ዘለዎም ኣብዚ ተኸ ክንብል ዘለናስ ጥዒሙና ድዩ ዝመስሎም ዘሎ ከይዶም ክበሃል ከሎ መፅኦም ክበሃል ከሎ እቲ ህዝቢ ተስፋ ገይሩ እንታይ ኮን ኢሎም ኮኑ ኢሉ ክፅበ ከሎስ በቃ በቲ ሓላኽ ዝኾነት መንገዲ ሓለኽ እንዳበሉ ስለ ዝኸዱስ ዝሕጎስ ድዩ ዝመስሎም ዘሎ ዝብል ብጣዕሚ ዝሕዝነና የተሓሳስበኒ እውን ዘይሓስቡ ከምቱ ንሓስቦ ዘለና ዝብል ኣይርዳእንን ኣይ ዶንት ኖ ሕዚ እንታይ ኢልዋ ዝኒሄ እውን መፅኦም ኣይነግሩናን ሃይለ እንታይ በለበል ንኽልቲኦም ኣብዎም ንዓይ ግን እቲ ንከምዚ ኣይሉኒ ይብል ከምኡ ዶ ይበሃል እዩ ክትብሉ ትኽእሉ ኢኹም ሕወሓት ብምዃኖም ይከልከሉ እንተተባሂሉ ዓብዪ ሓደጋ ስለ ዝኾነ ክንገር ኣለዎ ትክክል ይበሃል እዩ ይኽብሎም ንሕና ኮይና ንኺድ ዓርስና ኮይና ንከራኸር ተጋሩ ኮይና ወከልትና እውን ክውክልና ዝኽእሉ ናይ ትግራዋይ ስነ ልቦና ዝሓዙ ኮይኖም ይከራኸልዎ ከምኡ ኮይኖም ይወከሉ ተዘይኮይኑ ግን ናብ ዓብዪ ሓደጋ እንዳኣተና ክንከድ ኢና
ናብ ዓብይ ሓደጋ እንዳወረድና ክንከድ ኢና ኣደዳ ኣብይ ኣሕመድ ኣደዳ እቶም ትግራይ ክትወድቀሎም ትግራይ ክትውላዓሎም ዝደልዩ እናኾንና ክንከድ ኢና ስለዚ እዚ ብደንቢ ኣስተውዒልና እንተኸድናዮ ደገን ውሽጥን ዘለና ዝከኣለና ክንገብር ንኽእል ኢና እሞ ንሱ እንተጌርና እውን እዩቱ ንቅድሚት ክንሳገር ንኽእል ዝብል እምነት እዩ ዘለኒ ሰራዊትና ዝገብሮ ዘሎ ግን ከም ዝሰማዕኹሞ ኣብ ዓፋር ዝነበረ ለካስ ካብ ዓፋር ሃዲሙ ንክኸይድ እታ ዝነበራ ቦታ እናተበገሰ ዝመፀላ ዝነበረ ቦታ እታ ቦርደር ዝበላ እታ ቦርደር ከባቢ እውን ስለ ዝኾኑ እዩ ቦቲ እውን ዓፋር ይመፆ ስለ ዘሎ እዩ እሄዲሙ ወሲዱ ምስ ፋኖ ንዕጉጦም ኢሉ ገለገሊኦም ባይዘወይ ብዙሓት ዝሞቱ ኣለዉ እዮም ምስ ፋኖ እንዳጋጠመ ዝቐተሎም ናይ ፋኖ ክርር ኢላቶ ስለ ዘላ ተጋሪኡትላ እዩ ክኸሮም ከሎ ተጋሪኦም ዝእትውሉ ደርጉ እውን ከምኡ ገይሩ እዩ ባይዘወይ ዝያድ ባሬ ክመፅእ ከሎ ኣሰበ ተፈሪ ክበፅሕ ከሎ ምስ ጨነቆ ደርጊ ድሬዳዋ ምስ ተታሕዘት ኣሰበ ተፈሪ ምስ ተታሕዘት ምስ ጨነቆ ምልሻ ስርናይ እዩ ወሲዱ ምልሻ ስርናይ ናይ ትግራይ ዝነበሩ ሽዑ ማለት እዩ ወሲዱ መንግስቱ ንዖም ምስ እተወ ለውጡ መፅዩ ሕዚ እውን ከምኡ ደኾነ ይኾነለ ኢሉ ካልኣይ ደርጊ እዩ ኤግዛክትሊ መንግስቱ ሃይለማርያም ዝኸዳ ክያደ እዩ ዝኸድ ዘሎ ልክዕ ምልሻ ስርናይ ምልሻ ክትፎ እዮም ዝብልዎም ሕዚ እኳ ክትፎ ዳርጋ ኮይኑ ስርናይ ተሪፉ እዩ ግዲ ንዕኦም ወሲዱ ናብ ፋኖ እትዩ የቕጥቅጦም ኣሎ ተማረኹ ተቐተሉ ኣለዉ እዮም እዚ ደቅኹም ምእርናብ ናይቲ ህዝቢ ዝኸውን ብርግፅ ተህዝቢ እስክንደይ መከራ ክሽከምዋ ክንዱ ዝኣክል እዩ ኤኒዌይስ ግን ሰራዊትና ዝገብሮ ዘሎ ምድጋፍ ሰራዊትና ምድናቕ ናይ ሰራዊትና ድምፂ ኮይንና ምኻድ ናይ ግደን ክኸውን እዩ ኣብ ደገ ንሰርሖ ኣድቮኬሲ ይኹን ናይ ዲፕሎማት ስራሕቲ እውን እዚኦም መሰረት ዝገበረ ክኸውን በዚ ኣጋጣሚ ክፅውዕ ደልየ እታ ክሕብራ ዝደለኹ እዚኣ እያ ናይ ሎሚ